اے سارا ساڑے اعمال نا نتیجہ ہے۔ اتنے زیادہ درخت کٹی چھوڑے نا کہ بالکل جڑا قدرت نا ایک نظام سی نا، او سارا ڈسٹرب ہوئی گیا ہوا ہے، اور اس نی وجہ تو طوفان آئی رہے نے، اور جڑا فلڈ آئی رہیا ہوا ہے، اور جڑا کلاؤڈ برسٹ ہوئی رہیا ہے۔ ہر جگہ پر جناب کٹنگ ہوئی رہی ہے، پہاڑ بھی کٹن ہونے پے، درخت بھی کٹن ہونے پے، اور ایک جڑا زمین نا توازن سی نا، او بالکل آؤٹ کر چھوڑیا ہوا ہے اساں۔ کشمیر نے اندر بھی بہت زیادہ بارشاں ہوئی رہیاں ہن، پاکستان نے اندر بھی بہت زیادہ بارشاں ہوئی رہیاں ہن، اور مزید جڑے ڈیم ہن، او بنانے نی ضرورت ہے۔ اگر مزید ڈیم بنی جان تاں اے پانی جڑا اساں سیو کر سکنے آں، جڑا اے پانی سارا ضائع ہوئی رہیا ہوا ہے۔ اتنا تیز پانی اس جگہ اپروں ہے۔ اور سامنے تکو تساں کی ایک بندہ نظر اچھنا ہوسی پانیاں نے وچ، او تکو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پے او ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ ویورز، اج نا جڑا ولاگ ہے، او موجودہ جڑی ملکی صورتحال ہے، پورے پاکستان وچ جڑا ہے، او سیلابی صورتحال ہے۔ کراچی، پشاور تکی لو، اور لاہور نے اندر، پنجاب نے اندر بھی اسپیشلی گوجرانوالہ، سیالکوٹ جڑا ہے، بہت زیادہ تباہی ہوئی ہے۔ اور کشمیر نے اندر جڑا ہے، بہت زیادہ بارشاں ہوئی رہیاں نے، مقبوضہ کشمیر نے اندر بہت زیادہ بارشاں نے، اور اس نی وجہ تو جڑی سیلابی صورتحال ہے، او پورے ملک نے اندر ہوئی ہوئی ہے۔ اور اج نا جڑا ولاگ ہے، او اسپیشلی میں تساں کی اپنے ایریے نے متعلق دساں، اور باقی جڑی ملکی صورتحال ہے، اس نے پر بھی انشاءاللہ ڈسکس کرساں۔ تے اچھو سٹارٹ کرنے آں اج نا ولاگ۔ تے تساں کی دسنے آں جناب کہ بارشاں نی کیا صورتحال ہے، اور ساڑے کشمیر نے ایریا نی جناب کیا صورتحال ہے۔ اے سارا کچھ جناب اج نے ولاگ وچ۔ اگر تساں ماڑے چینل پر نویں ہو، ماڑا چینل سبسکرائب کری کنو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے ویلکم آنا تساں کی اج نے نیو ولاگ وچ۔ جی جناب، اے تساں ویو تکن لگے ہوئے ہو، جڑا برساتی نالیاں نا پانی ہے، او اس رستے اپروں جائی رہیا ہوا ہے۔ ہن جاتلاں نی سائیڈ اپر چکساگر تو تھوڑا جہا اگے مین جاتلاں روڈ اپروں اے ویو تساں کی میں تکان لگے آواں۔ اور اتھا اوپر برج بھی آوا ہے، اس تو اگے جڑا نا کافی زیادہ آبادی رہنی ہے۔ اور اتھوں سامنے تساں تکن لگے ہو کہ ایک برج جڑا اتھا پہلے ہونا سی، او ٹٹی گیا ہوا ہے۔ اے تکنے پے ہو۔ اور پھر اس جگہ تو تھوڑا جا وقفے پر اے دوسرا برج جڑا او بنتا سی، اور اس نے اپروں تساں تکن لگے ہو کہ بندے ہن جناب جان لگے ہوئے ہن۔ اور اے جڑا پانی آئی رہیا نا، اے جس لے جڑی کاسا ڈیم خالی کر رہے نا، تے میں ایک لاسٹ ولاگ بھی اتھا بنایا سی، جتھا سوئمنگ پول ٹائپ بنتے سی، جتھوں پانی جڑا ایگزٹ ہونا ہے، اتھا ایک پاور پلانٹ بھی بنتے آ۔ اتھوں اے پانی جڑا نا آئی رہیا وا، اور رستے چوں بے شمار جڑے نالے نا، انہاں سارے برساتی نالیاں نا پانی اس نے اندر شامل ہونا وا، اور اتھوں پھر اے پانی جڑا نا، اے جائی کے شامل ہونا وا جاتلاں ہیڈ پر جڑی نہر ہے نا، اس نے اندر۔ تے اچھا، ہن میں تساں کی لے کے جلنا وا جاتلاں ہیڈ، اور تساں کی جناب اتھے نی صورتحال دسنے آں کہ ایہہ پانی جس لے اتھا جائی رہیا تے اتھے کیہہ جی صورتحال ہے۔ جی جناب، فائنلی پہنچی آیا گڈی کول۔ جتیاں ماڑے نی حالت تکو کیا ہوئی گئی ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ اکبر۔ چلو جی، ہن ملاقات ہونی ہے تساں نال اگے جاتلاں ہیڈ پر۔ جی جناب، اے تساں ویو تکن لگے ہو جاتلاں ہیڈ نا۔ گڈی میں سامنے کھلائی چھوڑی ہے۔ میں کہیا ہن تساں کی تھوڑا پیدل جیڑا نا ویو کرایا جائے۔ تکو ہاں پانی نا رنگ بالکل مٹی رنگ ہویا ہوا ہے۔ کافی گھنٹیاں نی بارش جیڑا نا میرپور نے اندر رہی ہے، اور ہن جائی کے تھوڑا جہا موسم بہتر ہویا ہوا ہے، بارش رکی ہے۔ تو میں سوچا تساں کی جناب نا ویسے نارمل تساں ویو تکیا ہوسی جاتلاں ہیڈ نا، لیکن ایہہ جہے موسم وچ تساں کی تکانے آں کہ کیا صورتحال ہے اتھے۔ سامنے تساں تکن لگے ہوئے ہو جیڑا مین پل ہے۔ پہلے جیڑا نا ٹریفک اس پلے پر چلنی ہونی سی، بساں وی ادھروں جانیاں سن، لوڈر، ٹرک وی، کاراں شاراں، لیکن ہے کہ ہن اس سائیڈ پر چھوٹے موٹے موٹر سائیکل وغیرہ چلنے، لیکن جیڑا مین برج ہے نا، اے سامنے ہے۔ اس سائیڈ نا تساں ویو تکیا ہوا ہے، ہن تکو ہاں جناب دوسری سائیڈ۔ سارے ایریے چ پانی بالکل جیڑا نا پتہ چلنا کہ مٹی آلا پانی ہے، کیونکہ پانی جیڑا نا کافی زیادہ آئی رہیا ہوا ہے۔ اگے رستے چ میں جیڑا تساں کی ویو دسیا ہوا ہے چک ساگر کولوں، اور اس تو اگے جیڑا ہوا ہے رستہ جتنا وی ہے نا، جدھروں جڑی کس تو پانی اچھنا ہوا ہے، او سارے رستے تو جیڑا پانی ہے نا، او اتھا آئی رہیا ہوا ہے۔ او سامنے تکن لگے تساں، پانیاں نا ویو تکو تساں اتھوں۔ اچھا، ہن لے کے جلنے آں تساں کی اس جگہ پر، اور اتھوں دسنے آں جناب کہ پانی نے جیڑا نا اتھوں کتنی رفتار وچ جیڑا ہے او جائی رہیا ہے پنجاب والی سائیڈ پر۔ تکو ہاں گوریاں نے ویلے نے بنتے ہوئے ہیڈ۔ کتنے سال ہوئی گئے نے، میرا خیال ہے صدی تو زیادہ ہوئی گیا ہوسی اس ہیڈ کی بنتے ہیں۔ اور ایہہ جے ہیڈ جیڑے نا، وہ کافی زیادہ بنتے ہوئے ہیں۔ پاکستان وچ بھی ہیں۔ راتی میں ایک کلپ تکنا سا پیا سیالکوٹ نے ایریے نا، جتھا بہت زیادہ تباہی ہوئی ہے۔ اور اتھا بھی بالکل سیم ایہہ جا ہیڈ بنتے سی، تکنے چ لگنا سی کہ اے جاتلاں نا ہیڈ بنتے آ، یا جس طرح جگو ہیڈ ہے۔ کتنا ٹائم گزرنے تو بعد بھی اج بھی جو ہے نا، وہ بالکل اپنی اصلی حالت نے اندر موجود ہے۔ کتنے سال اسے پلے نے اپروں ہیوی ٹریفک بھی چلنی رہی ہے، لیکن پھر بھی اس ہیڈ کی کچھ فرق نہیں پیا۔ پھر اس نی مینٹیننس جیڑی ہے نا، او وی کونی ہوئی ہے۔ انہاں نے کہ مینٹیننس ہوئی جاوے، اسی کوئی سیٹنگ شیٹنگ کرن، کوئی نہیں۔ ہن جس طرح اے ایک قسم نی، جس طرح تساں دساں نا کہ ٹورسٹ سپاٹ ہی ہے، اور اتھا لیکن گند تکو تساں، ہن اے سارا ایریا اگر صاف ہووے، اے جیڑے ایریا چ تساں کی اے سروٹ نظر اچھنا پیا، اے سارا ایریا اگر صاف ہووے تے کتنا پیارا لگیا ادھروں۔ اور اسے طرح جیڑی اے جگہ ہے، اتھا کتنے زیادہ ٹورسٹ اچھنے نے، اتھا لوک نہانے تا اچھنے نے، اور اس جگہ کی صفائی ہوئی ہووے۔ لیکن ہے کہ اگر جتیاں لائی کے وی نا، تے اس جگہ نے پر جس طرح تساں چلنے ہو نا، تے یقین کرسو کہ ٹہی جا بندہ تے کوئی نہ کوئی بھجی جانا ہوئے۔ تکنے پے تساں اس نے اپر ملی تکو ہن کتنی جمی ہے، تکو کیا کیا اس نے اپر ہویا ہے، تکنے پے۔ کدے وی کسے جیڑا نا ضلعی انتظامیہ نے بندے یا اتھے نے کسے تنظیم اس نے پر نہیں سوچیا کہ اتھا اتنے زیادہ لوگ اچھنے نے، پاکستان چوں کتنے لوگ اتھا اچھنے نے، ساڑے کشمیر نے کتنے، اوورسیز ساڑے کتنے اتھا اچھنے نے، ٹھیک ہے۔ لیکن اس جگہ کی تھوڑا صفائی ستھرائی کرائی چھوڑیے تاکہ بندیاں کی جیڑا نا اتھا آسانی ہووے۔ لیکن ایہہ جا کم تساں کی پتہ نا، ساڑے ملکا چ ہونا ہی کونی۔ سامنے ہن بزنس پرپز آستے تکو مارکی بنتی ہے بالکل، حالانکہ اس نے نالوں جیڑا نا پانی جانا ہوئے، اور تکو اس جگہ پر مارکی بنتی وی ہے، اور او ایریا تکو ہن کیا جا لگنا ہوئے، سارا صاف ستھرا رکھیا ہوا ہے، لیکن اس نے نال جیڑا اے ایریا ہوئے، اے سارا ایریا تساں تکو اس نی حالت کیا ہے۔ اے ہن آہستہ آہستہ اساں کول پہنچی آئے آں، اچھو ہن تھوڑے جے مزید اگے جلنے آں، تے تساں کی جناب او ویو وی تکانے آں۔ اور دوسرا تساں کی اے دساں کہ اے سارے جیڑے دروازے نا، اے ایکٹیو ہن۔ اے تکن لگے ہو، اس نے نال وی کیبل لگی ہوئی ہے، او اگلے کارنر پر وی کیبل لگی ہوئی ہے۔ اور جیڑا نا انہاں کی وقتاً فوقتاً جیڑا وے او پانی گھٹ کرنا ہووے یا تیز کرنا ہووے تے انہاں کی کھولنے۔ اسے طرح میں تساں کی ہن اگلے دروازے نا ویو کرانا۔ ادھر تساں تکیا نا پانی کتنا کھلیا، لیکن ہن اے تکو، اے دروازہ زیادہ اوپر کیتے ہوئے اور اتھوں پانی جیڑا نا سب توں زیادہ پانی اس جگہ اپروں جائی رہیا ہوئے۔ اے تکو ہن۔ ویسے نارمل جیڑا اساں نہانے سا اچھنے آں نا، تاں پانی بالکل مائنر جا ہونا وے، لیکن جس طرح میں تساں دسیا نا کہ اے سارے دروازے جیڑے نے ایکٹیو ہن، اور اس کی تکو ہن اپر کیتے ہوئے نے ٹاپ اپر، او جیڑا سامنے آلا نا، او تساں تکنے پئے او، او تھوڑا جا ڈاؤن ہے۔ ایسا تکیا ہوا ہے کہ اس سائیڈ اپروں پانی کتنی تیزی نال جائی رہیا۔ ہن دوئی سائیڈ تکو ہاں ذرا نظارہ، اے تکو جیڑا میں تساں کی دوروں زوم کری دسیا سی۔ پانیاں نی صورتحال تساں تکنے پئے نا کہ کتنا تیز پانی اس جگہ اپروں ہے۔ اور سامنے تکو تساں کی ایک بندہ نظر اچھنا ہوسی پانیاں نے وچ، او تکو۔ اے بھائی ہور جناب جال لئی کے گئے نے اور بڑی مشکل نال جناب اتھا تکر پہنچے نے۔ ٹھیک ہے، اے جیڑا رستہ ہوئے نا، ادھروں آئے نے، اتھوں انہاں پلیاں پروں آونے، آونے، آونے جناب، اے اتھا تکر پہنچے نے۔ اور اتھا جناب ہن جال لائی رہے نے۔ اور اے نہیں پتہ مکی، ویسے تساں کی اگر بہتر پتہ سو کمنٹ کری کے بائی سکنے ہو کہ اس پانیاں نے اندر مچھیاں ہونیاں یا نہیں۔ اے سارا نظارہ تکیا سا جناب جاتلاں ہیڈ اپروں۔ اور تساں اتھوں اندازہ کری سکنے ہو کہ کتنا زیادہ پانی جیڑا وے او آئی رہیا وے اور کتنی زیادہ بارشاں ہوئی رہیاں نے۔ مقبوضہ کشمیر نے اندر بہت زیادہ بارش ہوئی رہی ہے اور ادھروں جیڑا پانی سی او پاکستان نے کتنے دریاواں چ آئی گیا وے اور جیڑی اسپیشلی پاکستان نے اندر جیڑی صورتحال ہوئی ہوئی ہے، اللہ تعالیٰ رحم فرمان۔ گزشتہ رات اور اچھنے آلے جیڑے دیہاڑے نا، او وی بہت زیادہ نازک ہن۔ جیسے اساں جاتلاں نا پل ہے نا، او کراس کری کے نا اے ہیڈ، تے اس سائیڈ اپر اچھنے ہوساں علی بیگ آلی سائیڈ اپر، اور اس سائیڈ تکو اساں ویو۔ پہلے اے روڈ ہونی سی، اور جنہاں بندیاں جانا ہونا سی نا، بمبر آلی سائیڈ اپر یا جبی آلی سائیڈ اپر، او اس سائیڈ اپر لگے جانے سن، اور جنہاں بندیاں میرپور جانا ہونا سی نا، او اے رستہ استعمال کرنے سن اتھوں سدھے اس سائیڈ اپر، ٹھیک ہے۔ لیکن ہن جیڑا نا جس طرح اے روڈ جائی رہی ہے نا اگے شکریلے آلی سائیڈ اپر، اسے طرح ہن اس سائیڈ اپروں وی اک روڈ جائی رہی ہے، اور سامنے تو وی اتھوں اک نویں روڈ وی بنائی ہے، او وی جائی رہی ہے شکریلا سائیڈ اپر۔ اور اسے طرح جناب اے پل اجے وی اسے طرح چلن لگیا۔ اور ادھر تساں کی دساں نا، تے اتھے اک بورڈ وی لگیا ہوا، تساں کی دسنا جلاں کہ Government of the Punjab Irrigation Department، اور اس نے پر اتھے ساری ڈیٹیل لکھی ہے نا۔ کتنا پانی اتھوں آؤٹ ہوئی رہیا ہے۔ کیا جناب تکو ہاں، ہائی فلڈ پاسڈ۔ اے جس طرح جس طرح کوئی صورتحال چینج ہونی ہے، اس طرح اس طرح انہاں ہیڈاں کی جیڑا نا اے کھولنے۔ جتنا پانی اس سارے ایریے نے اندر، اتھا اندر جمع ہونا نا، اس نے چوں کچھ پانی جیڑا وے او دروازے کھولی کے تے اس سائیڈ اپر ایگزٹ کری رہے، اور باقی جیڑا پانی ہے نا، او اتھوں تکن لگے اساں کہ بالکل سدھا جائی رہیا وے پنجاب آلی سائیڈ اپر۔ اس طرح اساں کی ویو تکانے آں۔ ایہہ پانی جیہڑا نہری نظام آستے، جیہڑیاں نہراں بنائیاں سن نا، اس نے ضرورت پوری کرنے واسطے پنجاب نے اندر جیہڑیاں فصلاں وغیرہ ہونیاں سن، اس نے واسطے ایہہ انگریزاں ایہہ سارا نظام بنایا سی، نہری نظام، اور ایہہ اجے وی جیہڑا وے او چلن لگیا وے۔ اور ادھروں جیہڑا نا ایہہ پانی جان لگیا، پھر اگے شکریلا تو گزری کے تے اس تو بعد جناب اگے منڈی بہاؤالدین آلی سائیڈ پر جیہڑی روڈ جانی ہے سرائے عالمگیر تو، اس تو وی اگے جائی کے پھر پنجاب وچ لگا جانا وے۔ انڈیا آلی سائیڈ پر جیہڑا پانی آئی رہیا نا، اس وچ تاں بہت زیادہ لکڑاں آئی رہیاں، لیکن تکی سکنے ہو کہ جاتلاں جیہڑا پانی جائی رہیا، اس نے وچ وی لکڑاں آئے نے۔ تکنے پئے ہو، او سامنے تکو۔ ایہہ سارا ساڑے اعمال نا نتیجہ وے، کیاں کہ جیہڑے درخت ہیں نا، او اتنے زیادہ کٹائی چھوڑے ن، اتنے زیادہ درخت کٹی چھوڑے نا کہ بالکل جیہڑا قدرت نا اک نظام سی نا، او سارا ڈسٹرب ہوئی گیا وے، اور اس نی وجہ تو طوفان آئی رہے نے، اور جیہڑا فلڈ آئی رہیا وے، اور جیہڑا کلاؤڈ برسٹ ہوئی رہیا وے، ایہہ سارا کچھ جیہڑا اس وجہ تو ہوئی رہیا کہ جیہڑا اللہ تعالیٰ نے اک نظام سی، او اساں ڈسٹرب کر چھوڑیا وے۔ ہر جگہ پر جناب کٹنگ ہوئی رہی ہے، پہاڑ وی کٹن ہونے پئے، درخت وی کٹن ہونے پئے، اور اک جیہڑا زمین نا توازن سی نا، او بالکل آؤٹ کر چھوڑیا وے اساں۔ بہت عجیب جی صورتحال ہے، اسپیشلی پاکستان نے اندر، اور انڈیا آلی سائیڈ اپروں وی بہت زیادہ پانی آئی رہیا وے، اور جیہڑا کشمیر نے اندر وی بہت زیادہ بارشاں ہوئی رہیاں ہن، پاکستان نے اندر وی بہت زیادہ بارشاں ہوئی رہیاں ہن، اور مزید جیہڑے ڈیم ہن، او بنانے نی ضرورت ہے۔ اگر مزید ڈیم بنی جان تاں ایہہ پانی جیہڑا اساں سیو کری سکنے آں، جیہڑا ایہہ پانی سارا ضائع ہوئی رہیا وے، ایہہ پانی اساں بہتر اگے اپنے فیوچر واسطے سیو کری سکنے آں، اور اس نے چوں بجلی وی پیدا کری سکنے آں۔ اتنا زیادہ پانی ہونے نے باوجود اساں جیہڑا نا ایہہ سارا پانی ضائع کری چھوڑنے آں، اور مزید کوئی وی جیہڑا نا نواں ڈیم ہے جیہڑا او پاکستان نے اندر نہیں بنی رہیا۔ جس طرح منگلا ڈیم کی دو دفعہ انہاں اپریز کیتا ہوا ہے۔ کیا جا لگا تساں کی اج نا ولاگ اور ایہہ ساری ڈیٹیل جیہڑی میں تساں نال شیئر کیتی ہے، تساں لازمی کمنٹ کری کے بانا وے۔ ایہہ اسپیشل ولاگ میں تساں واسطے بنایا ہوا ہے جناب۔ اج نے اس موسم نے حالات نے تناظر اچ، امید کرنا تساں کی پسند آیا ہوسی۔ اگر تساں ماڑیاں انہاں گلاں نال ایگری کرنے ہو یا تساں اپنی کوئی رائے دینا چاہنے ہو، تساں کمنٹ باکس اچ میسج کری سکنے ہو، مکی بہت خوشی ہوسی۔ جی جناب، اے سی اج نا ولاگ، اور اینڈ اچ میں اگین اوہے دعا کرساں کہ اللہ تعالیٰ کرم کرے، اللہ تعالیٰ کشمیر پر رحم کرن، اللہ تعالیٰ پاکستان پر رحم کرن، اور جیہڑی اس لے اک سیلابی صورتحال ہے پورے ملک نے اندر، اللہ تعالیٰ کرم کرن اور ایہہ ساری صورتحال جیہڑی ہے او بہتر ہوئی جاوے۔ تے اسے نال اج نے ولاگ تو اجازت، اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو، اللہ سوہنے نے حوالے۔